Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbihi ecmain. Bîner û bawermendên hêja û delal ev dem û hemû demê we bi xêr û xweşî bin, silavên Xweda li ser we bin. Bi navê Xwedayê Dilovanê Dilovîn em dest bi xelekeke nû ji bernama Ol û Jiyan dikin. Belê beşdarin hêja û delal temaşevanê Rojava TV. Mijara xeleka me di derhema stasyonên paqijkirinê, Mehettat û Tenqiya. Ji bo xatirê ku em nas bikin jimara we çi qasê li dinyayê çend in di gornê de çend in roja qiyametê çend in danî ku bibin sedema mirov bibe mirovekî ayîndarî paqij derbasî bihuşta Ridwan bibe. Ji bo vê yekê mêvanê xeleka me heye. Mêvanê xeleka me mamosteyê dîrok herwiha ê olî mamoste Mîhdî El Huseynî. Em jê dibêjin mamoste tu bi xêr hatî bernama me bernama ol û jiyan. Bismillahirrahmanirrahim. Welhamdulillahi Rabbil alemin. Wesselatu wesselam ala eşrefil murselin ve xatimin nebiyyin ve rahmetullahi lil alemin. Seyyidina Muhammedin ve ala alihi ve ashabihi ecmaîn. Ve esteftih bil xêr emma ba'd. Ewelen tirhîba te dikim, ez şikra te dikim û ez şikra qenata Ronahî dikim bê çilo ro Rojava TV. Alemê neyirînê ez dixwazim qenata me jî wilo alemê bineyirînê û îzdîhar û teqedum leke we lil qenat. Barakallah bîk gelek spas ji xwe qenata me ya Rojava TV ye. Belê mamoste giranbuha. Mijara me stasyonên paqijkirinê mehetat û tenqiye. Li gor ku ez dizanim 11 mehette hene. Tu karî ji me re bêjî ew mehetat çi ne, çend li dinyayê ne û çend li di gornê de di tirbê de ne û çend roja qiyametê ne. Tu ji min re wabîn ziman bê şîrovekirin. Seydayê Delal Xwedê Teala însan xuliqandiye lil beqa. Wezîya em dinyayê dibêjî heyatû dunya. Heyat yanî mirin dûr heye. Û li axiretê em dê welleh ye li heywan yanî mirin tune. Beqa. Sedeq. Îzin dunya dunya heyatun xelfeha mewt. Li axiretê leh ye li heywan û lew kana ye'lemûn yanî ey darul heyatil baqi letî la tezûl we la mewte fîha. Fe însan narê cinnetê ew bihiştê Illa gi paqij bi. Şîr heywana ji ku tê? Ji nav ros û xwînê tê. Bi ew xweşa çiqa paqij şîr? Divê însan ji wilo paqij bi, xalî bi zinûb heta here cinetê. Fe rehma Xwedê Teala ji însan re ji bo ku bibe cinetê 11 minfecê dikine. Ji bo paqij bibe ji guneha em jê dibê mihetat û tenqîb. Erbaun fi dunya, çar dinyê de ne. We selasun fil qebr we erbaun yewmil qiyame. Çar dinyê ne. Û sê di qebrê de ne û çar roja qiyametê ne. Ka wa bîn ziman ji me re çarê li dunyayê. Çarê dunyayê. Ewelen mihetat tenqifî erbaun. Et-tewbe. A ewel miheta ewel et-tewbe ye. Miheta duwa el-îstixfar. Miheta siya el-hesenatu. Miheta çara mesaibun mukeffira. Baş. Û ê di tirbê de? Ê di tirbê de salatu el-cenaze ew el-cinaze bi feth el-cîm ew bi kesriha. Mêja li ser miriya. Fitnetul qebr. Ma yehdîhi îleyke l-ihyâ'u min sewabil a'mal. Û ê roja qiyametê. Ehwal yewmil qiyame. Ew ehwal yewmil el-wuqûf beyne yedillahi azze ve cel Asya şefaatun nebî sallallahu aleyhi ve sellem a çara efullahi azze ve cel. Gelek spas. Îca em ê bên di derhema van mehetata de em ê pirsê xwe bikin. Me got li gor ku te anî ziman te got 11 ne. Çar li dinyayê her wiha sisê dema ku mirov dikeve tirbê de û çar jî roja qiyametê. Da bibin sedema mirov paqij bibe ji guneha bibe mirovekî ayîndarî paqij Ji bo nî bibe sedema derbasî bihuşta Ridwan bibe. Lê li gor ku ez fêm dikim ev tiştê ku te anîn ziman. Avaya wek dibêjê rehma Xwedê ye bi îbada de ku ev mihetat dane çêkirin li pêşiya wî. Te got ya li dinyayê tewbe. Ya yekemîn tewbe, ya dîtirê îstixfarî û ya dîtirê jî qencî, elhesenat û ya dîtirê jî ew tiştê gotên serê mirov em dibê belkî ji xêra te rê. Em ê yeko yeko bên li ser wa bisekinin. Pênasiya tobê. Ka ji me tobê ji kerema xwe re şîrove bike. Tobe çi tişt e? Ewelen tob, ewelen qebl ne berê bikehin tobê, babê tobe. Babê tobe, babu et-tewbe. Deriyê Deriyê tobê. Poşmaniyê. Deriyê poşmaniyê, deriyê tobê. Xwedê Teala berî xelqa Adem. Qeble xelqa Adem. Hîn Adem çênebûye. Xwedê Teala wextê erd û ezman çêkir, di xerbiyê de derî vekirîşt. Cîhetil xerb, derî vekirîşt. Texeyel mesîr firebûna wî derî mesîretû sebiîne amen. Maşaallah. Derî vekirîşt xerbiyê de mesîrê sebiîne amen terekehu meftuhan. Vekirîye. Min min cîhetil xerb. فالنبي عليه الصلاة والسلام سؤال دكش أصحابه أتدرون ما الباب أو دريتشية قالوا لا رسول لا يعلم إلا الله ورسوله فقال باب التوبة تصور عرضه 70 سنة. ما شاء الله. Ji bo çi جهة الغرب؟ Ji bo çi غربێ vekî ji vî yani ew derî vekiriye lê ro şerqê derdkeve ro ji vir derk şerqê derkeve gava roj xerbê derket ew derî tê girtin gava roj şerq derket ew derî tê girtin يسد هذا الباب derî tê girtin وقت derî tê girtin يحجب عن المتأخرين في التوبة توبة التهلاني فمن علامات الساعة الكبرى طلوع الشمس من مغربها gava roj xerb derket توبة نما. Deriyê tobê ew dergayê tobê ê poşmaniyê tê qulîtkirin tê girtin. İzin berî Xwedê Teala Adem çêkê derî vekiriye heta roja qiyametê. Ev jê dibe deriyê bab tobe. Tobe çi ye? Tobe çi ye? Yani ez ê vegerim cem Rabbil Alemin. Ya Rabbi ez poşman im. Her bijî. Ya Rabbi ez xeltan im. Ya Rabbi tu min bixefirin. Ya Rabbi tu min biafin. Ya Rabbi insan vedigere selûl dibe xwe davêje Xwedê Teala. إذن الرجوع إلى الله العودة إلى الله خوف كيف دلي إنسان ترسل كيف دلي إنسان خداويج خدي يا رب يا رب زفقريام يا رب سوشمان يا رب زفقريام إذن الرجوع إلى الله فإنسان فتقري خداويج رب العالمين إذن خوي تعالى دبيتي التوبة أمل إنساني توبة أمل إنسان إذن خوي تعالى دبيتي القرآن كريم سورة طه آيات حشد وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى وإني لغفار شكيري لمن تاب لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى. إذا خوي تعالى المرد بيك أول محطات تنقية ما قلت التوبة. التوبة أعظم محطة أفضل محطة. إنسان صار سيراتي برفع بزحفة توبة وإنقاذك توبة وإنقاذك. إذا دعاك يدي مرة ما يدعي بكررين أو دعاكية الزم هذا دائما هذا الدعاء اللهم تب علي لأتوب اللهم تب علي لأتوب بيدعي مش خربك اللهم تب علي لأتوب. أم قلت حاجتي توبينم قلنا هي مظلمة كرني قلنا هي بجومة كرني نجمة شوي مال العالم النبي زماني ما اشتغلي. إذا كلنا بحاجة إلى الكبار إلى الصغار أم قلت بحاجة توبين المؤمن والعاصي والصغير والكبير والكبير أم قلت بحاجتي توبين. لذلك خوي تعالى ما بيجي ما بيجي خوي تعالى إنسان بيجي بيجي يا إنسان شد بيجي؟ يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. إذن إيمان شكري شو بنا رأي؟ يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. كما خوي تعالى قول نصوحا؟ للنصوح ما تخاص في برسيشتا بكم براسي تولو أفايا ولو قوتنك بالكيشة. خدي تعالى القرآن يقول وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. والفرقوتي وتوبوا إلى الله توبة نصوحة. كا توبة نصوح چه تشته؟ ومزگینیا وی چی؟ از حرش أول آيات تقول رسولنا الصحابي خدبوا أو آيات نزلي عدد بك آياته وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. إذن أو آيات نزلي ورسولنا الصحابي خدبوا يعني من يا صحابي يا أهل المؤمنون إيه إيمانك إيه جنيه آمن إيه جوك إيه مزن إيه بيرك إيه زلام إيه متدين إيه نمدن حمتو بكر حمتو بكر. İzen beşeriyet giş tövbe bikin. Ama tövbe nasuha leha maneyin, du manevine. معنى الأولى توبة شاملة عامة. يا ربي ez توبة dikim جمع جميع گناهی خو نه گناه تني. هەچیا گونێ مکری خۆزیا من نەکرا ئێدی ئەز ناکەم. أبد إذا توبة شاملة عاملة حمي أب يجي. ئەرێ. نصوحة مشتق من النصيحة. نصوحا مشتق من النصيحة. النصيحة كي قابا إنسان توبتك وبخز فقر توبي توباوي تنصح صاحبها بعدم العودة إلى الخطايا. إلى الخطأ. يعني بما ناي بيرتا تفرانج توبكير تخوافيت خدي نعيب تفقر قنها. إذا تنصح صاحبها بعدم العودة إلى المعصية. ما شاء الله. لذلك سمت بتوبة نصوحة. وشروطه توبة السنة. سي شرطي وين؟ أول أسفشمان يا رب. أزنبان أسفشمان پشماني، آه. آد دوا أزنما قنهاتكم أبدا الإقلاع عن الذنب أزنما قنهاتكم. آسيا إرادة العزم على عدم العودة يعني تجي فناكر قنها. تجاري أزفناكر قنها. إذا تنسى صاحبه فقابل إنسان توبتك رسول بيجي عليه الصلاة والسلام رسول بيجي لله أفرح بتوبة التائب. لله أفرح بتوبة التائب من الظمآن الوارد. من الظمآن الوارد ومن العقيم الوالد ومن الضال الواجد. لله أفرح بتوبة التائب من الظمآن الوارد ومن العقيم الوالد ومن الضال الواجد. إذا تاب الإنسان، إنسان قال توبتك أنسى الله حافظي وجوارحي. قال إنسان توبتك خوي تعالى ندسي إنسان رجع قيمة دشا يوم تشعر أيديهم وألسنهم وأرجلهم بما كانوا يكسبون. دسي إنسان تخيل دسي إنسان بيشتغل صاحبي ملوكي تخيل أبدس اشتغل. أري. إذا قال إنسان توبتك خوي تعالى بعد الساعة شرطني إذا أنسى الله تعالى حافظي وجوارحي وبقاع الأرض كلها خطاياه. إذا إنسان قال توبتك أنسى الله تعالى حافظي كراما كاتبين أو حدو. رقيب وعتيد. وجوارحي دسو نجي إنسان الزمان وينا. وبقاع جيك جري مكري، جيك منحكري. إذن ملائكة السلكي وينا جبير ذكن جوارحي إنسان دسو زماني جبير ذكن بقاع قليل جري مكري أو بقاع جبير ذكن. إذن جبوتي لأن التوبة هي أكبر حسناته. بزينة إنسان رجع قيمته وكف سكنه. إنسان توبنك ميزان حسناته ناكب عردي. إذن ميزان كفت عندك فينم وكف سكنن. إنسان توبنك ميزان وينا آخرة دا ناكب وعدو لنابل. إذن الحسنات ترجح ميزيني. إذن ترجح الحسنات بالتوبة. إذن خوي تعالى بيتش ومن لم يتب فأولئك هم الظالمون. فمن لم يتب يتوبنك أو ظالم. إذا في إنسان توبة كشخرة توبة كشخرة. خوي تعالى جمد بيتش إن الله خوي تعالى إن الله يحبك التوابين. إيه توبتك. إذا خوي تعالى جمد بيتش توب إلى الله جميعا. إذا قال توب إلى الله جميعا أي المكتوب آية تقول توب إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. دي بيتش إذا توب إلى الله جميعا جميع المؤمن العاصي والفاجر والنقي والرجل والمرأة والصغير والكبير والمبتدئ في التدين والمتدين من زمن جميعا. أم حاجتي أبا نزلي في على الصحابة في المدينة ورسول الله جميع صحابهم. إذا قلت توبوا إلى الله جميعا. توبة يقول صلى الله عليه وسلم بيغمبر بيجي إن الله يبسط يده يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويسد بالنهار ليتوب مسيء حتى تطلع الشمس من مغربها. يعني وإذا مسرت توبة بيشتغل يعني الجور جو مش تفهم كر ما موسى يعني توبة نصوح دما جو مروف جوني خوف ديگره دبي سدما جو او توبة مروف جاريل برغوني جوه مروف خدما جو جونات كفن بالا مروف ده جو مروف بجونا مجول بان مروف كيد بشخفدي بدوبو تتوبة نصوح كر وتوبة نصوح دبي سدما جو او ملائكة السر ملي مروف رقيب وعتيد جبير بكن بفي انساني نفسان دي في انساني شو جناه كريه دبي سدما جو دستو بي ويجي جبير بكن. Ji bo roja qiyametê şahidebûnê lê nedin, ji bîr bikin ku vî mirovî çi guneh kiriye û ew devera li ser ku guneh kirî jî ew dever bi xwe jî ew erdaya jî ji bîr bike. Yanî dibe sedema ku ev mirovaya dema ku herê lîqaa Rebbê xwe tiştek li ser wî tune ye. Resul Bêjî mamoste. Resul dibêje Îsa yekî 40 salî îbadet kir. Resul got ata'tena feqerrebnak. 40 salî vegeriya. Poşman bû. Measî kirin. Xwedê Teala got, We aseytena femhelnak. Te measî kir, em helnak. Berê xwe da tobê îca, vegeriya. 40 sal tobe û 40 isyan, berê xwe da tobê, we in reca'te îleyna qebilnak. Yanî însan çiqa bike, îzin divê vegere tobê. Maşallah. Es-sirru bis-sirri wel alaniyetu bil alaniye. Maşallah, maşallah. Îzin labud min tobe. Mamoste te got Ew mihetatê tenqî ye. Li dinyayê çar in. Çar in. Te got ya yekemîn poşmanî ye yanî tewbe. Û ya dîtirê îstixfarî ye. Gelo îstixfarî çi tişt e? El-îstixfar. Berî ger te dikim tefasîlê wê el-îstixfar îlacun ruhiyun azîm. Îlaceke ji cismê însan paqij dike. Cismê însan paqij dike lehu esr faal fî taharat. Qelb paqij dike. Qelb paqij dike. El-îstixfar çi ye? Telbul mexfira. Telb el mexfira wal afw wal safh min Allahi Teala ji Xwedê dixwaze. Çi dixwaze? Bil meqal el faal. Yani el abd ya ji Xwedê çi dixwaze? Zunûbê wî ne bimehîne û bisetirîne. Yemhî zunûbe ve yestiru aleyh. Fegava însan dibê estexfirullah di tişta dixwaze. Ya Reb tu me gunehê me bisitirîne û tu me bisamihîne. Îzen tu gunehê me bisitirîne setir û tu me bisamihîne tu muaqeba min neke. Muaqeba min neke. Îzen el-îstixfar el-îstixfar استقلال الصالحات والإقبال عليها استقبال الصالحات والدهر والاستكبار دوري استكبار الفاسدات والإعراض عنها إذا باريقا جدهر نقل دوري هر الاستغفار استغفار من اسماء تعالى من اسماء الله الحسنى الغفور من اسماء الله الحسنى الغفور اي معناه الغفور يتجاوز عن ذنوب عباده دور عيوبهم ويستر عيوبهم اذا يتجاوز من اسماء الله الحسنى ما قلت الغفور اي الذي يتجاوز عن ذنوب عباده ويسر عيوبهم واصله في اللغه اصل الاستغفار في اللغه من المغفر اصل شيء مغفر او هستيجي اسكت خسر يا خوز اصل شيء مغفر اي الساتر الحديدي الذي يضعه المقاتل على راسي يعني بيجي عنده خوزا عسكر او خوزا قداتينين او خوزا سري تحمينم استغفارجي وني انسان سترينه سترينه وخوي تعالى دمحينه قبل استغفر الله قبل استغفر الله يعني استمع استم خوازم خوي تعالى دوزا مغفرة الخدي دكم أه ومسامحين مادة غفرة وردت القرآن هاتي يعني غفر ومشتقات غافر واستغفار دصد وسي شهر دصد وسي شهر القرآن هاتي مادة غفرة دصد وسي شهر دربات قرآن هاتي الرسول بيجي عليه الصلاة والسلام من لزم الاستغفار ام دو مصر استغفار تم بيجي استغفار جعل الله من كل ضيق مخرجا طنقاي جرفتك ومن كل هم مخرجا هموم دنيا ورزقه من حيث لا يحتسب. ما شاء الله. إذا الرسول عليه الصلاة والسلام من لزم الاستغفار جعل الله له من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب. إذا الاستغفار شيء إزالة هم وتفريج غم وتكفير ذنب واطمئنان قلب وجلب للرزق. أعيد الاستغفار إزالة هم. أري شيء كل سرد لي مروج بيتي راشتن. وتفريج غم. مروج وتكفير ذنب. واطمئنان قلب وجلب للرزق. ما شاء الله. ما مسات دين وبالا خنادي كأنه استغفاري وتوبة نيزيكي هبن. چه جدا كرند ناف براواد هي؟ أنا زي حتى قصي سربيجم بس بلا حديث قصي سربيجم. الاستغفار ده معني هنا استغفار حسي والاستغفار المعنوي. الاستغفار الحسي هو مطر الأرض بيتشلو بارانتي عبدي باقجك ونفسي ولا باقج بورتني شارع باقج وعرض باقج نيا باقج وقادر كفو كفو عرتي وهاستن وهارتن. إذا والاستغفار الاستغفار المعنوي هو مطر القلوب. Dilê me jû paqij dike û şîn dibe û îman dike vê dê û keza wek erdê bê çilo erd. Maşallah. İzen الاستغفار الحسي مطر الأرض والاستغفار المعنوي مطر القلوب. مطر القلوب. خوي تعالى في الحديث القدسي آية القرآن قال لك مثلا إذا ينصر الله يا خوي تعالى بيتشين فسبح بحمد ربك واستغفره كان توابا وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات أعدت للمتقين وسارعوا عجل بكم إذا أفضل صيغ الاستغفار انسان بيجي افضل صيغ الاستغفار وصيغ الاستغفار استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه. اذا ربطنا الاستغفار مع التوبه. اذا استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه. لان في الحديث القدسي كنت قاعد بك يا ابن ادم باندك يا حديث قدسي انك ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان منك ولا ابالي. يا ابن ادم لو يا ابن انك لو لقيتني بقراب الارض خطايا او ثم لقيتني لا تشرك بي شيئا لاتيتك بقرابها مغفرة. ما شاء الله. يا ابن ادم لو بلغ ذنوبك عنان السماء لو بلغ ذنوبك عنان قاع زمانه ثم استغفرتني غفرت لك ولا ابالي. ما شاء الله. غفرت لك ولا, ولا أبالي. فكان صلى الله عليه وسلم تم استغفار تقول في الجلسه الواحده حفتي دبليو استغفر الله العظيم واتوب اليه. استغفر الله العظيم ذي لا اله الا هو واتوب اليه. اذا كان صلى الله عليه وسلم دوما استغفار. Erê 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 mamoste îca me got cudakirina di navbera tewbê û istixfariyê de çi? غافر الذنب وقابل التوبه. خدي جناح ده محيني Eywa. وتوبه قبول دike. Tewbê qebûl dike. Tewle bi kurtayî lê xista ma. غافر الذنب Hind وقابل hind bêjin tewbe ji gunhê mezin re ye û istixfarî jê biçûçik نعم re ye. نعم توبه من الصغير للكبار. توبه جوكر ومزناجري واستغفار جوكر ومزناجري. Yani ev فرقتنا نعم. Tamam. Ka me bê me got meheta sisiya icwayê li dunyayê me got ya yekemîn tewbe ye ya di duwa istixfarî ya sisiya el hesenat. حسنات. Qencî. Qencî. Ka ka şirove bek أما mamoste. قنجي آيات كبيشن وحديث أدرمتك كلام بك. أولا أخوي تعالى قلت القرآن الكريم دي. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات. الحسنات هنا الصلوات. Erê. إذا أقم استمرارية أقم يتم المشك. أقم استمرارية Bela الصلاة. mecate berdewamî be. استمرارية تمشك. طرفي نازفين يعني الصلوات الخمس نيرو وعسر طرفي إيد زلف من الليل إيه، مغرب وعشاء وسبيل اذا صلوات الخمس فالرسول بيجي عليه الصلاه والسلام ارايت لو ان نهرا بباب احدكم جنبك دديك جوهر جنبك نار رجي بين درباتك في جميل خب شو وسخ يميني ولا يا رسول الله وهكذا الصلوات الخمس يمحو الله بهن الخطايا محو تي تجاوز زارو نيسم قانون اساس محو محي اسرنا ميني Erê. اسرنا ميني اسر جناه الانسان نامي Erê. Ama ez bi hêvî me mamoste wek pê wek gotî em ê biçikî dilê bejdara û ê te jî xweş bikin. Carna jî hênin jê bi qelema risas dinivîsînin û lo destê xwe didewisînin. Eş dikin li ser rûpelê. Wextê ku mihokê lê dixin jî bandora wê dimîne, esara wê dimîne. Ama bi hêvî golo Asar nemîne. erê asar jî Asar nemîne. nemîne. Erê erê. اذا حسنات عبادات عبادات قنجيه خيره حتى وجه تبسمك في وجه اخيك صدقه ما شاء الله. فالرسول عليه السلام دي بالصلاة من الصلاة إلى الصلاة والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات حرف القرآن بخير ده حسنات هي مثلا شربي على سبيل المثال سورة الإخلاص قل هو الله أحد شار آية شار ده كلمة شنو شار حرف قابلت سورة الإخلاص بخير لك 440 حسنة ما شاء الله. بسم الله الرحمن الرحيم نص حرف تبغيني لك 200 حسنة سورة الفاتحة ها سورة الفاتحة حفت آية شي كلمة صدق بينجيك حرف لك 1015 حسنات تا القرآن ختم كر زي 6 مليون حسنات شرعية ما شاء إذا ما الله. جاء لي حسنات لا تعد ولا تحصى لا تعد ولا تحصى فجامع عائشة سألك شو اللي بتريد داي اللي بتريد حبة بتريد داي قول لا حبة قول ما كم مسقال زرت هذي قول كم مسقال تدني يعني إذا معناه هنا خيرا بتشقب بك خيرا بك ما جاء لي خيرا قال لك خير فرن ارامل هن ايتام هن شهداء هن زارم شهداء هن وما اكثرهم اليوم يتشعبي شو يعني جيوي شو ايه بحاجتي افهم بحاجتي من بروتة شو اذا بديتي. Bidin alîkarê bar bikin, bidin wana ê pere, ê di derman bikirê, her cem de sedîkê bê xirab çare çête, ê feqîr hat van pere dan te, her misteşfakê bê emelîkê bê ciyalî zak eva çi heqê wî ne. Îze mecalê mecalê xêra meftuh. Mecalê xêra meftuh. Ne bes sewm salat zeka hec na. Ve Resul bêje aleyhisselam el hec el mebrur leyse illa el cennete. Dibê ê rojê rojî bigire. Eda Firat, Newaf Sinne, dibê xwe ta wî dûr ya girê cennet mesîrê sebîn amin. Heftê xerîfî dûr dibe. Maşallah. İzin mecalê xêrê gelek Vî mecalê em çiqa biştexilin em muqessir. We gotî em dixwazin em bigihîn giştika. Te got ya çara ew belê gotên serê mirov. Rast. Mesaîbun mukeffera ne wê? Ka ew çi ye mamoste? Xwedê Teala însan gava taqî dibe. Yebtelî bil mesaib. Ji bo çi? Ji bo vegere balî Xwedê dê bê Rabbî ez min rehet bike, ez camia dernakevim. Ez ê xêra bikim, ez ê tobe bikim. Ya Rabbî tobe. Ev yek a di diva Xwedê Teala cihînka çê dike meqamî na mesela tabqê pêncal cehenemê yê. Efwan cennetê tabqê pêncal cennetê yê efwan. Emelê dike tabqê çara. Xwedê Teala wî nexweş dike Ji bo gunehê bimhînî dê her bikê tabqê pênca. Wextê ku sabir be. Ha. Fa Resul dibê çi aleyhi salatu vesselam. Çi dibê qale aleyhi salatu vesselam. Dibê çi ma yusibul muslim. Ma yusibul muslime min nasabin wela wasab. Nasab wela wasab. Wela hem. Wela hizn. Wela eza. Wela gem. Hatta şevkete yeşakuha. Hatta sirik têkim nigêvîna şaka. İlla kafara biya min xetayahu. İzen ma yusibu muslim min wasabin ve nasab. Wasab çi û nasab çi? Nasab التعب وصب المرض. Yani insan teabî cihadê de, limêjê de, dirojê de ev teab e. Û wasab nexweşiyê, nexweş ket. Heta hesîrî têke neke insan mukeffiratun lahu. İzen Xwedê Teala dibêje dibêje el masab hiye belaya tunqîna. Masab belenê Xwedê Teala me safî dike ji guneha. Masaibun tenqîne. Ma ebtelake illa liyusaffike. Ji bo te ji guneha xilas bin. İzen Xwedê Teala fil hedîsa qudsî dibê çi? Hedîsa qudsî. Xwedê dibê çi? قال عليه الصلاة والسلام إنما ابتلاك ليقول لك عد إنما ابتلاك نخش كس مصيبة عد يعني فقر عد عد إني عد إلي وارجع من إن فإنني أحبك ما خلقتك لناري خلقتك لجنتي خلقتك لجنتي فاعمل عملا يقرب يقربك الي حتى تكون ضيفا علي في جنتي ضيفا علي في جنتي اذا خوي تعالى دي خوي تعالى انسان نخش دخل بس بس جبوتشي جبو فقر عد الي فقر جنة فقر جاز من انت نخلق عندي جا اقر عندي جنتي عمل كم جوتك في جنة اذا خوي تعالى افحم جبوتشي جبوك انسان فقر اذا جبو انسان فقر مصائب انسان مصائب جبو فقر ريا راست و پشمان ببي عن عمل اذا خوي تعالى امور بيشت Yani te hadîsek Qudsî jî anî bîra mamoste wek derî alîkariyan bevdûr e. يقول سيدي رسول الله صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه تعالى إني إذا وجهت إلى عبدي مصيبة في ماله أو ولده أو بدنه ثم استقبل ذلك بصبر جميل استحييت أن أنصب له ميزانا أو أنشر له ديوانا يوم القيامة. دبی هەگە me merezîk yan belak bi ser ebdê xwe de şiyand çê mil malê wî da, çê mil kurê wî da, çê mil canê wî da yanî ew merezî ket wir de. Lê belê evaya xwe da sebr û hedan bû, sebir kişand got Xwedê da û Xwedê bir û tişê ji ba Xwedê xweş e. Hicê Xwedê Teala dibêje Dibê estehyeytu roja qiyametê ez ferî dikim mêzêna guneha li ber deynim an ez deftera wî vekim ka bê çi guneh kirine çi hesenat kirine. Lê belê em ji her çarê. İzin dibê ve ibnu li ebdî beyten fil cen ismuhu beytul rehme. Beytul hemd. Beytul hemd. Erê. Anî tirê me got Xwedê erê me got ev 11 mehetat hene. Ê paqijkirinê me got çar li dinyayê bûn, me nas kirin û me şîrove kir. Lê belê di tirbê de jî sisê hene. Dema ku însan diçe dilovaniya Xweda ji hînganê de hetanî roja qiyametê ewaya. Sê mihetat ev mirov wê derbasî tê de bibe, bibe sedema ku ev mirovaya ji guneha bê paqijkirin. Heke ew ê li dinyayê neketin behra wî nekete tê de, Xwedê Teala jê naqere bise sê hebê din hene di dema ku insan serê xwe deyne diçe dilovaniya xwe da. Ya yekimîn me got selatul cenaze, ya dîtirê fitnetul qebr, ya dîtirê aga wextê mirov diçe wek ku pêxember dibêje aleyhî selatu weselam Dema ku mirov diçe dilovaniya Xweda, destê wî ji dinyayê qut dibe, ille sê tişta yek jê sedeqa cariye, ilmun yentefiu bi ew weledun salih yed'u lehu bi xeyr. Lê em ê bên selatul cenaze, kerem bik mamoste. Fe Resûl bêje aleyhi selam, êgî di va her çar meheteyê me gotin, ku paqij bû, paqij bû, yetehewel qebrehu ila rawdatun min riyadil cenneh. Maşaallah. Izen tehewele qebrehu ila rawda min fel qebru imma rawdatun min riyadil ew hufrun min hufr nîran. Yê paqij nebû, ev sê mihetê pêşiyê man. A ewil me got selatul cinaze ew cenaze. Gav insan dolidê. Min sunne di guhê rastê de em azan didin. Û di guhê çepê de em îqame dikin. Mêştin ne. Gava dimirê em ser nêj dikin bê azan û bin îqame. Lê noqtê çê bû me azan û îqame ser kir. Hînema wulîde l însanû me guhê de azan da ê rastê û ê çepê ê îqame kir. Me mej nekir. Wextê ki dimirê em ser mêz kin bê azan û bê îqame. Lê wextê hat dinyê me azan û îqame jir. Salatul cenaze çi ye? Resul bêje aleyhi selam merivkî te mir, dostkî te mir. Hekî sare acele bi icma bi cem'in ê mu'min ê mu'min icma el mu'minin lis sala aleyhim. Ji bo çi dibe el ibra leyse bil aded. Bera sed heb ser mêz hezar ser mêz El ibra bil îman. إذا دبي خوي وانا بجمعي إذا اجمع الطائعين والصالحين للصلاة عليه فصلاة الجنازة ودعاء أبي مؤمن تشفع له في قبر يوم القيامة. فإذا كل مؤمن مسلم وليس كل مسلم مؤمن. وتعاد بيتشي دبن ما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تلت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا. أم مؤمنين ولا هم مسلمان. ف عبد الرحمن بن عوف رضي الله عنه من المبشرين الجنة قال الرسول صلى الله عليه وسلم سر جنازتك أما هاو ديس بن دعاء بيجم دعاء كرجيري. شو قلت؟ قال اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه واكرم نزله ووسع مثواه واغسله بالماء والثلج والبرد ونقيه من الخطايا كما ينقى من الدنس وابدله دارا خيرا واهلا خيرا وادخلوه الجنه وقيهم في القبر عذابا هم عذاب. فتمنى شنو ايضا. اذا دعاء طبعا صار جاء تكبيرات تكبيرات متصاني يعني تكبيرات تكبيرات في اسيا الدعاء للميت واقل اللهم اغفر له وارحمه. اذا من اخلص الدعاء اذا ليس العبره بالعدد العبرة بالمؤمنين إذا اجمع الطائعين إذا أخوة أخوة تعالى المرمى جرب كريم إذا يستفيد المؤمن من الآخرين إذا من المؤمنين. Di vir de jî ez bêjim qeweytikî pêxemberê aleyhi selatu weselam dibêje men sala ala cenazetin we meşa maa heta yudfen kane lehu qiradanî min el ecr. Erê. Erê. Resul aleyhi selam men salla ala cenaze felehu qirat ومن سار مع الجنازة حتى دفن المقبرة فله قيراطان. قيراط مرة كل قيراط كجبل أحد من الحسن الأفسري نجم أري أري أوجي وقوتي أوجي آه فيكي كجي أري. ودرس القوتي برا سيصف بن قاب عدد بن سيصف الأمر جبوك استفادة. أري أري. أم جوي درباس بون. نعم. يعني تري ماكو فتنة القبر. آه. فتنة قبرية إنسان كتر بيه. أولا سؤال الملكين. منكر ونكير سؤال جدا. أف سؤال وأنا طبعا يثبت الله الذين آمنوا بالقول الثابت في حياة الدنيا. فإنسان شيء سؤال جد شيء سؤال. أنا ما السؤال من ربك؟ ما دينك؟ من نبيك؟ أفحص السؤال. إيه جواب حرس السؤال كير فقبض بالروضة من رياض الجنة. إذا المؤمن يجاوب أبسلن. إذا أفسي السؤال قبرين. إذا سؤال الملكين من ربك؟ ما دينك؟ من نبيك؟ بلي بلي بلي. أفحصين. أدوى ظلمة القبر. رش ضيق القبر ضغط القبر وحدة الإنسان القبر أفحم أمور تكفر الإنسان ينقي الإنسان يباقش ديك إنسان باقش إنسان. أري آدي تري ما قلت وقتي ما بداوي ده ما مستجبهم كاربن بجين شاري رجاء قيامته جي أداء الميت ثوا ما قلتي وقتي قوان إنسان دمره مروفة كيوي خير كي بدا أو شيء. أول الرسول بيجي عليه الصلاة والسلام دبي. أجمع العلماء علماء بشكل عام ان چار چ دگه میری ثوابی ونا ثواب چار چ دگه میری بشنو الحج والعمرة والصدقة والدعاء. إذا يلحق الميت چار خير حج عمرة خير صدقات دعاء. فالرسول عليه الصلاة والسلام سبع حفت سبع يجري العبد أجرهن وهو في قبره بعد موته. من علم علما أو أجرى نهرا أو حفر بئرا أو غرس نخلا أو بنى مسجدا أو ورث علما أو ترك ولدا يستغفر له بعد موته. ما شاء الله. إذن أن ترك ولدا يستغفر له بعد موته. فقال تعالى وصي رب العالمين للبشرية ووصينا الإنسان بوالديه حملته أمه وهن على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلى المصير. شكر أخوي تعالى من هذا الصلوات الخمس. شكر الوالدين إذا شكر دي بابي خبكم. شكر الوالدين من دعا لوالديه دبر كل الصلاة ربنا اغفر لي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا. إذا جميع الأنبياء دعاك فهذا إبراهيم الخليل بربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. يعني الرسول استغفر لذنبك وللمؤمنين والمؤمنات. نبي نوح ربي اغفر لي ولوالدي ولمن دخل بيتي وللمؤمنين والمؤمنات. إذا لابد من الدعاء. إذا الرسول بيجي عليه الصلاة والسلام إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث. أولا صدقة جارية، صدقة جارية من أجل المال والتنمية والاقتصاد. وعلم ينتفع به جبوتي إذا عمارة الأرض. وولد صالح يدعو له زي يبني جيل، جيل جبوتي خليفة الله في الأرض أو جيل مؤمن، أو جيل مؤمن. إذا خوي تعالى لاو إنسان هبي زار إنسان ورث إنسان سورة ياسين آية 12 وآثارهم إنسان آثار بابي خوي. إذن دبي رجع قيمتي دبي دها قصة توايا حشتاي طابقي حتى بيرب والله ما تعمل دينك بفضل استغفار ولدك لك في الدنيا، بفضل استغفار ودعوة لك ولدك لك في الدنيا. ما شاء الله. أمي هرن وشار وقوتي درگاهي أو محطاتي باقشكرني إي رجاء قيامتي. لقور قوتا أني زمان تقو أهوال يوم القيامة. ولقور أني زمان تقو الوقوف بين يدي الله يوم القيامة. تلقور تجي أني زمان تقو شفاعتها بيغمبر عليه الصلاة والسلام وعفو أخوالي تعالى عز وجل. يا يكمن أهوال يوم القيامة. أهوال يوم القيامة. فوقت إنسان دميني رؤية الشمس وهي تكور وقت رود لفه وقع أمام توملا لفينا والنجوم تنتسر ذات كفن والبحار تفجر والوحوش وإذا الوحوش حشرت وإذا المودة سئلت. أهوال يوم القيامة أو قبل إنسان دبيني مكفرات تنقي الإنسان من ذنوبه. إذن إيجب بيني أو مشاهدي كون دي فتعالى وينقيني. يعني أو أهوال رجع قيامتي شيء دبن سدما جو خد تعالى جناه في إنسان جناه شوني باش ينقيه من السيئات. وآدي تري زلزلة الأرض تفجر الأرض زلزالها تزاني وبراك يعني أو أهوالي خد تعالى حفظة ما روح حضرة جيبكي. كل هذه الرعب، كل هذه الرعب يكفر وينقي الإنسان من سيئاته أو خوفها. إذا تي ولا جانا كيف جانا كيف مترسل والله ما مترسل جانا كيف أقول إن شاء الله عفوا بن يعني تري الوقوف بين يدي الله. الوقوف بين يدي تعالى بيجي وكلهم كلنا هاتي يوم القيامة فردا. رسول بيجي عليه الصلاة والسلام ما منكم من أحد إلا سيكلمه الله. شيء إنسان هر محكمة رب العالمين، إنسان محكمة رب العالمين أو رب العالمين بيوم موقفه فينظر أيمن منه فلا يرى إلا ما قدم من عمل صالح تشقا جكريه، وينظر أشأم منه فلا يرى إلا ما قدم من عمل السيء. إذن نقنجي وقنجيته خيرته نخيرته تشعمل دنيا كبير برجع وأنا كاميرا إضاءته ودرخم. وينظر أمامه فلا يرى إلا النار تلقى وجهه، فقال عليه الصلاة والسلام فاتقوا النار ولو بالشق تمرة، فمن لم يجد فبكلمة طيبة. قال تعالى بان عبدي أخوتك، بان عبدي أخوتك دبي عبدي من رزق ذاته، من شعب ذاته، من جن ذاته، من مال ذاته، تشما مال الحرام تخور، تشما خير نتكر، تشما الميرس بين نتكر. Te çima rojî nekir? Çima neçû hecê? Te çima te ev mewqif nabîre tê bo qefil tê tê bêr bere sêmê. Yani tê bê bere sêmê ez suala ji te bikim û tê bisekinê. Fe İmam Ali radıyallahu anh dibêje dibê hinek eşxasan hene aqwamin hene yetemennûne yetemennûne en yuxzebûn fî narî cehenneme û nar bajar berwaca xwedê nesekin ji fedya. Ji fedya xwe. İzen yetemennûne mubaşereten herin agirê cehennemê û nerin nekevin ber destê xwe teala nesekin. Û aqwamin hene aqwamin hene seyesqut lehm wucuhim goştê wecê wa dikeve heyaen min Allah. Ev mewqifê han ينقي الإنسان من الذنوب. إذا خوي تعالى خوي تعالى بيقول ما غرك بي؟ ألم يكن رقيبا على عينيك وأنت تنظر؟ ألم يكن رقيبا على لسانك تغيب ونميل؟ ألم يكن رقيبا على رجلك تتوجي محرماته؟ ألم يكن رقيبا؟ إذا خوي تعالى بأنا أشهد وإذا خوي تعالى حفشة سر إنسان دانينا حفشة سر إنسان دانيني شهادي حفتة خوي تعالى وكنا عليكم شهودا شهادي حفتة رب العالمين وكنا عليكم شهودا إذا شهادة سر إنسان. ئادی ترێ شەفاعەتا پێخەمبەر عەلەیهی سەلات وەسەلام ji ber ku wextê me jî bi dawî de diçê mamoste ê hema wilo bi kurtayî şefaeta pêxember عەلەیهی سەلات وەسەلام. شفاعة الرسول طبعا حديث الشفاعة طويل تزانه عالم زانه شحي شفاعة جم آدم تين جم إبراهيم دبي أنا لا درد سجدة وخطأ بسر قبل شفاعة الشفع ورسول بيجي لكل نبي دعوة ها دعوتها أخواني أنا اختبيت دعوتي لأمتي يوم القيامة شفيع لأمتي فجابر رضي الله عن جابر بن عبد الله رضي الله عنه بيجي حديث بيجي بيجي عن جابر بن عبد الله رضي الله عنه رسول الله قال من قال حين يسمع النداء الله أكبر من قال حين يسمع النداء اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة واتنا محل السيت والفضيل وابعثه مقاما محمودا الذي وعدته كنت شفيعا له يوم القيامة. أم جيش بيجن بيدعي اللهم رب هذه الدعوة ما المقصود بالدعوة التامة؟ دعوة التامة شيء معظم الناس زين دعوة التامة شيء ألفاظ آذانه ألفاظ الآذان الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله أشهد أن لا أشهد أن محمد رسول أشهد أن محمد رسول حي على الصلاة حي على الفلاح إلى آخره. بيجي كلمته ألفاظ الأذان بيجي كلمته وخي تعالى أمي مكري صلاة 55 بين 150 وسورة الكرسي آية عفوا آية الكرسي بيجي كلمة آية الكرسي ما شاء الله ما شاء الله. إذا خوي تعالى دبي إيه جابا مؤذن وقت بيجي وقت مؤذن بيجي وفي بيجي كنت شفيعا له يوم القيامة ورسول بيجي عليه الصلاة والسلام بين شفاعتها من أمتها مر كي إنسان بمر ولا يشرك بالله شيئا لا يشرك شريكا خذ شنك كنت شفيعا له يوم القيامة. ما شاء الله ما شاء الله. يا داوي جواد درگها عفوا خداني عزتي. أو شيء ما مستوى وشروف بك. بيغمبر بيجي عليه الصلاة والسلام بيقول تعالى بيجي يقول الله عز وجل شفاعة الملائكة ملائكة شفاعة وشفع النبيون وشفع المن ولم يبقى إلا أرحم الراحمين. بعد ملائكة كد بهرب شيء إنساني مؤمن خياي اللي آثار السجود ناشوت عندك يعني ونا ها غرا محجلين ودرخن بين جنتين هرن شيء إنساني قدر قلت لا إله إلا الله ودرخن هرن شيء إنساني قدر كي تشوف السجود يجمره ودرخن إذا الملائكة الجهنمية تقرن شيء إنساني قامت ياخذ ولو درك برب العالمين وجهنمية تين جنتي. إذا شفاعتها أخوي تعالى في شفانا حمام أنا لها أخوي تعالى شيء إنساني إيمانه درجة لا إله إلا الله بجهنم يدرخ درجة تشوف السجود رب العالمين يدرخ. لذلك قال إنسان درس سجودي دي سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الرسول عليه السلام جبرائيل سؤال كده يا أخي خير سبحان ربي الأعلى دي يا أخي يا محمد ما منون أمومنا يقولها في سجودي إلا أدخل في ميزانه يوم القيامة فهي أثقل أثقل من عرش الرحمن ومن جبال الدنيا. ويقول الله سبحانه وتعالى صدق عبدي اشهدوا يا ملائكة إني غفرت وادخلت الجنة. ما شاء الله ما شاء الله. قالك سباس ما موسيجا وقرام بها تخلك ما زنجين كير بفا برسفني خوي قرام بها قوتنا تيداوي كلام بك. قبا بك يجي درك إيه نقيا دوايا زم حتى جهنموي نقينا. إذن وقت زير رشادي نحاس بيرد خلنا باقرد حلة زير الصافي ذا كابن. فقابا إنسان جاقليه جميلك حنجي تشوتن دوكم من رشدبن وادخن أبا ماء الحياة بدري جنتي آب الحياة ينبتون شينتين كحبة. Hemyel fisîl yanî wek gag birçem derdikeve. Gava ca dirin cinnetî ehlî cinnetî ji wan be haula cehennemiyûn va ji cehennemê hatin fe melaiket bana wan dike dibe selamun aleykum tibtum fedxuluha xalidîn hûn ji gunaha xalî bûn hûn paqij bûn hûn safyan werin cinnetê cinnet wer daîmî. Gelek spas mamoste Xwedê Teala ji te razî be înşeallah. Di va bersivên xweşê şêrîn de te xeleka me zengîn kir bi va bersiva. Belê beşdarên hêja û delal temaşevanê Rojava TV. Li vê dirê xeleka me bi dawî dibe. Lê belê em destê xwe raberî Xuda vedikin û em ser Xuda vedizarin ji dil. Em dibêjin Ya Rabbî heger gunehê me mezin bin efwa te ji hemû guneha meztir e lora efwa te erd û ezman di xwe de weseandiye. Belê beşdarên hêja û delal temaşevanê Rojava TV hetanî bi xelekeke din hetanî bi mijareke din hûn di xêr û xweşiyê de bin û Esselamu Aleykum û Rehmetullahi Teala we Berekatuhu.